ها استاد ڳجهارت چئي ٿي اها ڪهڙي شيء آ؟ هيٺيان به ڇٻر، مٿان به ڇٻر ۽ وچ ۾ هڻيس ته پاڻي. هاڻ استاد ڀڃ ته خبر پئي. ها هيٺان به ڇٻر، مٿان به ڇٻر، وچ ۾ هڻيس ته پاڻي. وچ ۾ هڻيس ته پاڻي. اهو وري ڇا آهي؟ هيٺان به ڇٻر، مٿان به ڇٻر، وچ ۾ هڻيس ته پاڻي، وچ ۾ هڻيس ته پاڻي. اهو آهي ڇا؟ اڙي ڀاء اهو واٽر آهي، واٽر. ٻنهي پاسي ڇٻر آهي، هيء ڪوڏر هڻيس ته يا پاڻي ٿو لڳي، ڪوڏر يا هي اڏ آهي. اڃا بچي يا؟ اڏ به ڪانهي. اڏ به ڪونهي. پوء ڇا آهي؟ مٽ آهي منهنجي خيال ۾ مٽ. وچ ۾ پاڻي اٿس، ٻنهي پاسي يا ڪپر اٿس. اهو مٽ آهي پاڻي پيئڻ وارو. ها مٽ، مٽ به ڪونهي ڄٽ، اڃا بچي مٽ. مٽ به ڪونهي. مٽ به ڪونهي. پوء اهو ڇا آهي؟ هيٺان به ڇٻر، مٿان به ڇٻر، وچ ۾ هيء هڻيس ته پاڻي. وچ ۾ هڻيس ته پاڻي. پوء ڦوڪڻو اٿئي، اهو ڦوڪڻو ٻارڻ وارو، ان ۾ به وچ ۾ هيئن هيئن هڻندي ته ڦاٽي پوندو ۽ پاڻي ٿو نڪريس. ڦوڪڻو آهي ٻارڻ وارو، ها. ڦوڪڻو به ڪونهي، اڃا بچي ڦوڪڻو. ڦوڪڻو به ڪونهي. ڦوڪڻو به ڪونهي. پوء اهو ڇا آهي؟ هيٺان به ڇٻر، مٿان به ڇٻر، وچ ۾ پاڻي. اي استاد هاڻ ڪو ڌڪ، تون باقي ائين ويٺو آهين ها. ڇا آهي اهو؟ سوچان پيو هاڻ. وڏي ڳالهه ٻڌائي ڇڏي، هيٺان به ڇٻر، مٿان به ڇٻر، چئي ٿو وچ ۾ پاڻي. اڙي بابا اهو وات آ، وات، زبان آ. مٿي به چپ، هيٺ به چپ، وچ ۾ معنيٰ اها زبان، وات، پاڻي، پسل، زبان، پسل آ، ها. اڃا بچي اها زبان. اڃا بچي؟ اڃا بچي. پوء آهي ڇا؟ ڪهڙي مصيبت آ؟ هيٺان به ڇٻر، مٿان به ڇٻر، وچ ۾ چئي ٿو پاڻي آ يا. اڙي بابا اها قلفي آ، قلفي. وچ ۾ ڇٻر اٿس، پاسن کان اهو پاڻي آ، برف وارو، برف آ يا پاڻي، قلفي. ڄٽ قلفي وري ڪٿان ٿي؟ قلفي ڪانهي؟ قلفي ڪونهي. پوء آهي ڇا استاد؟ ڳالهه ته صحيح استاد، ڇا آهي ڀاء هي ڪهڙي مصيبت آ؟ هيٺان به ڇٻر، مٿان به ڇٻر. مٿان به ڇٻر، چئي ٿو وچ ۾ پاڻي. هڻيس ته پاڻي. وچ ۾ هڻيس ته پاڻي. اڙي بابا ڪيلو، ڪيلو، ڪيلي جي کل آهي. چوڌاري ڪيلي جي کل، ڪيلو اندر آهي نه هن ۾. هيئن پير هڻيس جا هيئن هيئن زوريندس ته اهو ڪيلو نڪري ٿو پئي. پاڻي نڪري ٿو پئي. ڪيلو به چوين ها. ڪيلو به ڪونهي اڃا بچي ها. ڪيلو به ڪونهي. ڪيلو به ڪونهي. بس يار هاڻ ڪجهه آ ته ڀڃ ڏي. خبر پئي آهي ڇا هي هيٺ به ڇٻر مٿي به ڇٻر هڻيس ته پاڻي ڇا آهي هي. ٺيڪ آ نه مڙس سائين ڀلا ڪجهه آ ته ڀڃيندو ڄئين او ڀيڻا ڄٽ اها اٿئي اک مٿان به ڇٻر آ هيٺيان به ڇٻر آ ۽ وچ ۾ اها اک ڪونهي پاڻي آس. اڙي ها يار واقعي واقعي اها اک آهي من مٿان به وار هيٺ به وار وچ ۾ هڻيس ته پاڻي ٿو نڪري. پاڻي ٿو نڪري. هڻيس ته پاڻي. وچ ۾ هڻيس معنيٰ هيئن هڻيس ته پاڻي. پاڻي. واقعي اهو اک واقعي هي اک آهي. ها يار اها ڳالهه آئون ڪرڻ وارو هوس پر منهنجي مٿان ائين به نه هجي.